او بیچارہ رات تھی ڳئی ہے، تھک ڳئے تے او سم ڳئے۔ ستے ہوئے اودا کوئی سامان رات دا چوری چا لڳیا ڳئے۔ تے ول جس ٹائم او بندہ اٹھے تے ݙٹھے تے سامان کائنی، ول او اپݨے او وقت دے حاکم، وقت دے بادشاہ کنے لنگھ ڳئے۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ امید ہے جو سارے دوست خیر خیریت نال ہوسو۔ ݙو چار ݙینہوار کنے ݙیہدے پئے ہوسو ساݙا او مسئلہ جیڑھا چلدا پئے ڈاکٹر عثمان دے بیٹے دا۔ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ او اڄ اوکوں چھوڑ ݙتے نے۔ خیر، میݙا ڈائریکٹ پرسنلی رابطہ تے کوئی نہیں تھیا، میں پوسٹ پڑھی ہے، یقین کرو دلی خوشی تھئی ہے۔ تے میں ہک دوستاں نال ہی شیئر کراں۔ ہک تے سارے دوستاں دا، خاص کر میݙی ہمدانی قوم دا ٻہوں شکریہ، جیڑھے ساݙی سوشل میڈیا تے آواز بݨن، سوشل میڈیا تے ساݙے نال ایکٹیو رہ ڳئن، ٻہوں شکریہ۔ کیونکہ یار، اے ہک ڈاکٹر عثمان دا مسئلہ نہ ہے، پورے وسیب، پورے سرائیکی بیلٹ دا مسئلہ ہے۔ کیونکہ اگر اوندا بیٹا ہے جیڑھا ساݙی آواز بݨدے، جیڑھا ساݙی ہر پلیٹ فارم تے ساݙا ساتھ ݙیندے، تے اوندا ساکوں وی ساتھ ݙیوݨا چاہیدا۔ بہت شکریہ سارے دوستاں دا، کیونکہ ریاست ہک ماں ہوندی ہے، ریاست ہے جیڑھا ساݙے نال او نہیں کر سڳدی ظلم۔ ریاست واسطے اساں ٻہوں کجھ کریندے ہیں، ریاست کوں وی کرݨا چاہیدا ہے عوام واسطے۔ ایندے واسطے میرے کوں ہک مشہور ڳالھ یاد آندی پئی کہ ہک بندہ ایویں ٹریول کریندا پئی، سفر پیدل، او بیچارہ رات تھی ڳئی ہے، تھک ڳئے تے او سم ڳئے۔ ستے ہوئے اودا کوئی سامان رات دا چوری چا لڳیا ڳئے۔ تے ول جس ٹائم او بندہ اٹھے تے ݙٹھے تے سامان کائنی، ول او اپݨے او وقت دے حاکم، وقت دے بادشاہ کنے لنگھ ڳئے۔ اوکوں آکھے، یار میݙا رات میں ایویں ستاں تھکیا ودا ہامی تے میݙا سامان چوری تھی ڳئے۔ تے بادشاہ اوکوں آکھیا، توں سامان دی بغیر حفاظت کیتے کیوں سمتیں؟ تے توں اپݨے سامان دی حفاظت کریں ہا، تئیں وی سامان کوں کھلا کیوں چھوڑ ݙتے؟ ول ہوں جیڑھی ڳالھ کیتی او بڑی زبردست ہوا کہ میں اے سوچے می کہ جس ٹائم ریاست جاڳدی پئی ہے تے ول میکوں تھوڑا سکون کر گھنݨا چاہیدا۔ جس ٹائم میں جاڳدا رہیا تے ٹھیک ہے، اوں توں بعد میں اے سوچ کے ستاں کہ ریاست جاڳدی پئی ہے۔ ریاست دا ٻہوں وݙا ہک او ہوندے کہ، اور میں ایں ٹائم سارے دوستاں دا وی اور خاص کر جیڑھے ادارے ساتھ ݙتے نے، انہیں دا وی شکریہ ادا کریساں کہ ڈاکٹر صاحب دا ساتھ ݙتے وے، بہت شکریہ۔ جیکوں جیکوں ویڈیو اچھی لڳے، ویڈیو شیئر لازمی کرائے، تاکہ جئیں جئیں دوست نے ساݙا ساتھ ݙتے، انہاں تک ویڈیو لازمی پہنچݨی چاہیدی ہے۔ اللہ حافظ۔